ڈپٹی کمشنر کیچ و پی ڈی ایم اے نیمگا چہ تربت ءِ دمگ پٹان کہور ءَ ہار آماچیں مردمانی تہا تمبو، راشن و ایدگہ سامان بہر و بانگ کنگ بوتگ۔ دلگوش کنیت چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بنجاہی وزیر زبیدہ جلال رند ءِ گوشگ ءِ پدا ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ءَ تربت ءِ دمگ پٹان ءِ کہور ءَ ہار آماچیں مردماں تمبو و وردنی سامان بہر و بانگ کت۔ بہر و بانگ ءِ وہدا پی ڈی ایم اے مکران ءِ ڈپٹی ڈائریکٹر ملک ریان، اے سی خرم خالد، تحصیلدار تربت صادق کوگدانی و میجر سمائل عبدالخالق آئی ءِ ہمراہ اتنت۔ ڈی سی کیچ ءَ تران کنان ءَ گوشت کہ پٹان ءِ کہور ءِ گیشتری دمگ ہارا چہ اثرمند بوتگ انت۔ مارا کہ ہرچ سامانی وفاقی دفاعی پیداوار میڈم زبیدہ جلال و پی ڈی ایم اے نیمگا رستگ، اے سامان ہارا چہ اثرمند بوتگیں مردمانی سرا بہر و بانگ کتگاں و کنگ بوگا انت۔ ما وتی ہرچ وڑیں نگیگی جاوراں گوں وتی مہلوک ءَ گوں ہمگرنچ انت۔ مہلوک ءِ گوشگ ات، وردنی سامان ءَ ہوار باید انت مئے مالی کمک کنگ بہ بیت۔ عکس کش بلال باری وریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔